ہݨ پتھر ہن، اے پتھر کاتی کنے، تلوار کنے زیادہ تکھے ون، ٹھیک ہے نا؟ اینجھی صورت حال ہے، 10 کلومیٹر دے اتے 10 گھنٹے لڳ۔ تو میں ایں ٹائم چک مغلو، اے جیڑھا روڈ چوٹی بالا کنے ٹٻی لنڈان تک ویندے، خستہ حالت دے وچ اتھوں دے جیڑھے لوگ ہن، انہیں کوں ایں روڈ دی وجہ کنے اتنا مشکلات ہے کہ او چوٹی بالا شہر نہ کوئی علاج کروا سڳدن، نہ کوئی سودا سود گھنݨ آندن۔ اے روڈ تقریباً چک مغلو تک ترٹیا پئے اور ایندی خستہ حالت ہے۔ ایں روڈ دے اتے بندہ موٹر سائیکل، ٹریکٹر وی نہیں چل سڳدا۔ جیڑھی ایندی صورت حال ہے، اے جیڑھے ایندے پتھر روڑا ایندا نکھتا پئے۔ اے جیڑھا روڈ ہے، مرحوم سردار فاروق احمد خان لغاری بݨوایا ہا، تے میں سردار چیف جمال لغاری کوں گزارش کریساں کہ مرحوم چیف آف لغاری، صدر سابقہ پاکستان فاروق احمد خان لغاری دی یاد تازہ کرو۔ اے 6-7 کلومیٹر روڈ دی مرمتی کرواؤ۔ حالانکہ اساں تھوڑا جیہاں ایندے اڳوں ونڄوں، راجن پور the area شروع تھی ویندے، اوݙے روڈ بالکل ٹھیک ہے۔ اور ہنہیں 6-7 کلومیٹر دی وجہ کنے لوگ کافی مشکلات دا سامݨا کریندے پئن۔ اور جیڑھے ایں حلقے چ میں کھڑاں، ایں حلقے دا ایم این اے سردار اویس خان لغاری ہے، اور جیڑھا تھوڑا پچھوں ہے اتے او جتھاں ہے، سردار عمار خان لغاری ایم این اے ہے۔ اے سردار اویس خان لغاری دا، سردار عمار خان لغاری دا مشترکہ حلقہ ہے۔ ݙوہائیں پیو پتر ایں ٹائم ایم این اے ہن۔ اللہ پاک ݙوہائیں سرداریں کوں سلامت رکھے۔ ساݙی دعا ہے کہ میں سردار احمد خان لغاری کنے، سردار عمار خان لغاری کنے، سردار اویس خان لغاری کنے اور چیف آف لغاری سردار جمال خان لغاری کنے گزارش کرے لوگیں کوں سہولتاں مل سڳن۔ اے عرصہ دراز کنے روڈ دی سہولت کنے محروم ہن۔ انہیں لوگیں دا ہکو ہی مطالبہ ہے کہ 8 توں 10 کلومیٹر روڈ ہے، ساکوں روڈ ݙیو۔ ݙیکھو دنیا کتنا ترقی کر ڳئی ہے، تبدیل تھی ڳئی ہے، اے لوگ شودے اونویں پسماندہ ہن۔ اور ایں ایریا دے وچ نہ تہاکوں سکول ملسی، نہ پاݨی ملسی، نہ بجلی ملسی، نہ کوئی تہاکوں نیٹ ملسی، نہ ہی کوئی تہاکوں ٻئی سہولت ملسی۔ کیوں؟ روڈ نہ ہووݨ دی وجہ کنے۔ اگر روڈ بݨ ونڄے، انہیں کوں ٻیاں کوئی سہولت نہ ݙیو، ایہا ہک روڈ دی سہولت ݙیو۔ میں سارے لغاری سرداریں کنے گزارش کریندا پیاں کہ مہربانی کرو، اے تہاݙی قوم ہے، تہاݙا علاقہ ہے، تمن لغاری ہے، ایندے اتے شفقت کرو۔ اگر اے 10-12 کلومیٹر the road تساں بݨا ݙیسو، انشاءاللہ اتھوں دے لوگ، اتھوں دے نوجوان تہاکوں اپریشیٹ وی کریسن، تہاݙا شکریہ وی ادا کریسن۔ مہربانی تھی سڳے سردار صاحب، اے ایندے اتے ہک نظر ثانی کرو۔ چیف آف لغاری سردار جمال خان لغاری کنے گزارش ہے، چوٹی بالا توں ٹٻی لنڈان دے درمیان چک مغلو دی حدود دے وچ اے 10-12 کلومیٹر the road the area ہے۔ مہربانی کرو، ہیکوں پکا کروا ݙیو۔ اینجھی صورت حال ہے، 10 کلومیٹر دے اتے 10 گھنٹے لڳدن۔ اے ہݨ پتھر ہن، اے پتھر کاتی کنے، تلوار کنے زیادہ تکھے ون، ٹھیک ہے نا؟ تے اے سارا روڑا ہے۔ اگر تساں نیوے کریندے، سروں کشے نیوے کر سڳدے۔ سردار صاحب، ہک ٻئی گزارش کرو، ہیں روڑے کوں یا تلے گھلوا سٹو یا ہیندے اتے سبیس سٹواؤ۔ چلو، سبیس تاں نہ تاں تہاݙے کنے فنڈ ہوسی، اتھاؤ کنوں گھن کنے ایندے اتے سبیس سٹواؤ، کوئی خرچہ نہیں آندا۔ چلو، روڑا چھپ ویسی، موٹر سائیکل گزر ویسی۔ شکریہ۔